السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. السلام عليكم. اليوم ان شاء الله غنشوفوا الحساب المثلثي الكالكول تريغونومتريك. بالنسبه للكالكول تريغونومتريك غنشوفوا شنو هو لو كوسينوس دان انغل et encore شنو هو لو سينوس دان انغل et encore لو طونجونت. كتعريف الكوسينوس، شنو هو الكوسينوس؟ هو الضلع المحاذي على الوتر. شنو كنقصد بهذا الشيء؟ يعني ما كنهضر على الكوسينوس والسينوس والطونجونت حتى كيكون عندي مثلث قائم الزاويه، دونك ان تريونغل ريكتانغل. باغ اكزومبل سي اون فو لو كوسينوس دو سات انغل، الا بغينا الكوسينوس ديال هاد لونغل هادي، كوسينوس والنغاب سي جايب تمام زاويه. دونك الا بغينا الكوسينوس ديال هاد لونغل غنشوف اول حاجه شنو هو ليبوتينوس. دونك شنو هو ليبوتينوس في هاد لو تريونغل؟ هو لو كوتي اوبوزي دو لونغل دغوات. دونك الوتر ديال واحد المثلث قائم الزاويه هو الضلع المقابل للزاويه القائمه، دونك هذا هو ليبوتينوس. شنو هو لو كوتي ادجاسون؟ هو الضلع المحاذي. دونك عندي هاد الزاويه عندها جوج الاضلاع، كاين هذا وكاين هذا. بما ان هذا هو الوتر فشنو هو الضلع المحاذي؟ الضلع المحاذي ليها هو هذا، دونك سي ا بي سور بي سي. دونك on écrit cosinus de l'angle B égale le côté adjacent sur l'hypoténuse. C'est bon? Donc égal à combien? Donc c'est AB sur BBC. C'est bon? Par exemple, si on a AB égale à par exemple 4 et BC 5 et AC c'est 3, donc ça va égal à combien? Donc on va remplacer les distances par leur valeur, donc on aura c'est 4 sur 5. Alors هذا بالنسبه للكوسينوس. شنو هو لو سينوس؟ toujours de le même angle, donc l'angle B égale le sinus de cet angle هو le côté ou bien la longueur du côté opposé اللي هو هذا sur toujours l'hypoténuse. donc شنو هو le côté opposé؟ donc opposé sur l'hypoténuse. donc le côté opposé de cet angle، donc شنو هو الضلع المقابل لهذه الزاويه؟ الضلع المقابل اللي هو اللي كيشوف فيها اللي هو هذا AC. donc c'est AC sur BC. c'est bon? si on remplace ces distances par leur valeur, on va voir ici c'est 3 sur 5. donc نعاود، donc le cosinus هو الضلع المحاذي على الوتر، والسينوس هو الضلع المقابل على الوتر دائما. بالنسبه لو طونجونت هو لو كوتي، donc tangente de B toujours c'est le côté opposé sur le côté adjacent. c'est bon? donc si on remplace ça, donc le côté opposé c'est 3 sur 4, le côté adjacent c'est 4. alors tangente en arabe c'est ظل زاويه، السينوس هو جايب زاويه والكوسينوس هو جايب تمام زاويه. دونك بالنسبه لهاد لي غولاسيون تريغونومتريك، هاد العلاقات المثلثيه، دونك عندي هنا كوسينوس والسينوس والطونجونت دائما كنبقى نلقى علاقه بيناتهم. دونك شنو هي العلاقه اللي ما بين الكوسينوس والسينوس؟ شوف معايا مزيان. بالنسبه لهاد المثلث شنو كتلاحظوا؟ قائم الزاويه فئه، دونك هاد الزاويه شحال كتساوي؟ 90، وكنعرف بان مجموع زوايا مثلث كيساوي 180، يعني هاد الزاويه زائد هاد الزاويه زائد هاد الزاويه هي 180. بما ان هذه كتساوي 90، فالزاويه B زائد الزاويه C فكتساوي لي شحال؟ 90 درجه. يعني ان الزاويه B فكتساوي لي 90 ناقص C، والزاويه C كذلك كتساوي لنا 90 درجه ناقص الزاويه B. دونك دابا غنشوف شنو هي العلاقه ما بين هاد
ما بين هاد الزوايا. دونك غنبدا اول علاقه. شوف معايا مزيان، ديجا لقينا بان كوسينيس ديال بي فشنو كيساوي؟ قلنا هو ا بي سور بي سي. دونك شنو هو ا بي؟ ا بي هو هذا، دونك هو لو كوتي ادجاسون دو لونغل بي، دونك هو الضلع المحاذي للزاويه بي. صافي. ولكن راه هو في نفس الوقت هو الضلع المقابل للزاويه سي. دونك هو الضلع المقابل للزاويه سي. شوفوا معايا مزيان، الضلع المقابل اللي هو ا بي بالنسبه لسي على الوتر دائما، يعني انه راه كيساوي ليا سينوس ديال الزاويه سي. دونك شنو هي العلاقه بيناتهم؟ دونك كوسينوس دو بي كيساوي سينوس دو سي. لونغل بي و لونغل سي سون دو زونغل كومبليمونتير، هما زاويتان متتامتان، المجموع ديالهم هو 90. دونك حيت كتكون عندي زاويتان متتامتين فالكوسينوس ديال الاولى كيساوي السينوس ديال الثانيه، والعكس السينوس ديال الاولى كيساوي الكوسينوس ديال الثانيه. شوفوا معايا مزيان شنو لقينا قبيلات، بان سي كتساوي لنا 90 ناقص بي، يعني هذا فكيساوي ليا شنو؟ سينوس ديال 90 درجه ناقص بي. شوف معايا مزيان، كوسينوس دو بي كيساوي السينوس دو سي، ولا كوسينوس دو بي فراه كيساوي ليا السينوس ديال 90 ناقص بي. دونك هاد العلاقه نقدروا نخدموها باش نتحول من السينوس للكوسينوس بطبيعه الحال باستعمال لي زونغل كومبليمونتير او بيان الزوايا المتتامه. بنفس الطريقه ف سينوس دو بي فغيساوي لنا A C sur BC égale à combien? Égale à encore C cosinus de C اللي هو cosinus pardon شنو هي C؟ هي 90 moins B. Alors ça d'une part. Alors on va voir pour le tangent. Pour le tangente, on a d'abord tangente. Pardon. Tangente de l'angle par exemple P égale à combien? Égale, c'est déjà on écrit ça, donc c'est le côté opposé c'est AC sur AB. Donc le roi AC pardon, sur AB. Alors شنو معايا مزيان شنو غندير؟ دونك شنو هو AC على AB؟ فما هو إلا 1 على AB sur AC. دونك هذا راه المقلوب ديال هذا. دونك 1 على AB sur AC فكيساوي لنا AC sur AB. وهذا إلا شفنا مزيان AB sur AC. دونك شنو هو AB على AC؟ فهو الضلع المقابل للزاوية C على الضلع المحاذي للزاوية C اللي هو بطبيعة الحال 1 على طونجونت ديال الزاوية C. دونك شنو كيساوي لنا الطونجونت دو بي؟ كيساوي لنا 1 على الطونجونت C avec B et C sont deux angles complémentaires, c'est-à-dire ça égale encore c'est 1 sur طونجونت C شنو هي 90 درجة ناقص B. الوغ بهكا غنلقى علاقة ما بين السينوس والكوسينوس ديال زاويتين متتامتين وكذلك الطونجونت ديال زاويتين متتامتين. دونك هذا من جهة. غنشوفو كذلك شنو هي